اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ خوب و متشکرم. خانواده همه شما خوب هستند؟ بله خوب ہیں. خوش می‌گذرد؟ ولی زندگی خوش می‌گذرد. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءاللہ شما هم سلامت باشید. صدای من میرسه دوستان به همه شما؟ بله آقا. خیلی خوب. علیشا زهرا سلام، شما خوب هستید؟ وعلیکم السلام، من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ آنا خوب هستن. خانواده شما چه خبر؟ آنا خوبند. خوش میگذرد؟ بله زندگی خوش میگذرد. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما هستید. شما هم همچنین. شما هم همچنین. بله. شام خوردی شما؟ من نخوردم. خیلی خوب. شما خوردی؟ بله من شام خوردم. تحسین فاطمه سلام، شما خوب هستید؟ علیکم السلام آقا، من خوب هستم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله خوب هستن. خانواده شما چه خبر؟ آنا خوبند. خوش میگذرد؟ بله خوش میگذرد. خب شما داشتی چی کار میکردی؟ من داشتم استراحت میکردم. هوا چطور است؟ هوا گرم است آقا. خیلی گرم است. درجه حرارت چند است؟ درجه حرارت 33 درجه بالای صفر است. 33 درجه بالای صفر است. اینجا 35 درجه بالای صفر است و هوا خیلی گرم است. بله. خب ما امشب چه میخوانیم؟ بله. ما امشب درس 15 میخوانیم. بله درس 15 درباره چیست؟ بله درس 15 درباره چراغ آسمان. چراغ آسمان است. آسمان، چراغ آسمان. متوجه هستی؟ بله. خوب. بله، از خاتون متوجه فهر هستم. سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله انا خوبم. خوش می‌گذرد؟ بله زندگی خوش میگذرد. خوب شما داری چه کار میکنی؟ دارم می غذا میخورم. چه میخوری؟ دعوت هستی؟ بله این شب با دوستم من رستوران می اومد. رستوران اومدم. بله با دوستان رستوران اومدی؟ بله. خیلی خوب. نوش جان. خوب چه میخوری؟ غذای مختلف میخورم. غذاهای مختلف میخوری. خیلی خوب بخورید. شب و اطهر سلام، شما خوب هستی؟ شما خسیس هستی، شما نرفتی. بله من نرفتم. من دیشب دعوت داشتم، من اونجا هم نرفتم. بله به خاطر همه شما دوستان من خیلی جاها نمیروم. بله کسی جگہ نہیں جاتا. رات میرے سگے خالہ کے بیٹے کی شادی تھی، بارات تھی، وہاں میں نے جانا تو نہیں، فون بھی نہیں کرا میں نے، لیکن آپ کی کلاس کی وجہ سے. رات یہاں اسپیشل دعوت بھی تھی، وہاں بھی نہیں گیا آپ لوگوں کی کلاس کی وجہ سے، کہ کلاس میں آپ لوگوں کو دیر نہ ہو جائے. خوب بله دیگه من خصیص نیستم، ولی بله من به خاطر شما دوستان جایی نمیروم. من آپ لوگوں کی وجہ سے کہیں نہیں جاتا. بله آقا ممنون. متوجه هستی؟ سلامت باشید. خب شب و اطهر شما خوب هستی؟ شب و اطهر صدای من میرسه؟ خب آقای نیحال سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. ولی من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله انا خوبم. خانواده شما چه؟ آنا خوبن. خوش میگذرد؟
بله زندگی خوش. شما داری چه کار میکنی؟ من دارم واجه های جدید می نویسم. واژه های جدید می نویسی. ما امشب چه میخوانیم؟ درس 15 میخوانم. بله درس 15 میخوانیم. درس 15. بله. خب سکینه سید 900 سلام، خوب هستی شما؟ بله سلام، خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله انا خوب هستم. خانواده شما چه خبر؟ آنا خوبم. خوش میگذرد؟ بله خوش میگذره. خیلی خوب، انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. ممنون. شما هم همچنین. سلامت باشید. شما داری چه کار میکنی؟ دارم با شما صحبت میکنم. خیلی خوب. هوا چطور است؟ خیلی گرم است. درجه حرارت چند است؟ درجه حرارت 36 درجه بالای صفر. 36 درجه بالای صفر است. صفر است. بله. جی. خوب شام چه میخوریم شب؟ امشب شام گوشت میخورم. خیلی خوب. خانم زهین فاطمه خواهر سلام، خوب هستی شما؟ خوبه متشکرم. خانواده شما خوب هستن؟ خانواده شما چه خبر؟ خوبن. شما داری چه کار میکنی؟ دارم سفر میکنم. مسافرت هستی؟ بله من مسافرت. داری کجا میری؟ داری کجا میری؟ شهر آگرا. آگرا میری؟ بابا زیاد. خوب شما با اتوبوس با بله اهل کانادا آگرا میروید. بله برای زیارت. خیلی خوب. شما در مسافرت هستی. خدا انشاءالله سفرتون بخیر. انشاءالله سفر بخیر. انشاءالله سفر خوبی و داشته باشید انشاءالله. خب دوستان خانواده شما چیز مایک رو ببندید. خیلی خوب. دوستان اینجا متوجه هستید همه؟ بله بله بله. بله بنویسید آفریدگار. بفرمایید آفریدگار. هلو بله خدا چرا یعنی بنانے والا. بگید آفریدگار. بله آفریدگار. آفریدگار. همه با من بخوانید آفریدگار. آفریدگار. بله خیلی خوب. جی آفریدگار. از این رو از این رو. از این رو. از این رو. بار. البته. بله البته. خب بهره‌مند البته. شدن. بهره‌مند شدن. بهره‌مند شدن. بهره‌مند شدن. بهره‌مند شدن. پیشگیری. شدن. پیشگیری. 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 پیدا کرنے والا. یعنی خدا. از این رو از این رو اس رو سے. بله اس رو سے. خب بار بار کے معنی بوجھ کے بھی ہیں. بار کے معنی دفعے کے بھی ہیں. بار یعنی دفعہ کے معنی بھی ہیں. ضعیف خواہر شور شرابہ ہے. آپ مائک بند رکھیے. زین فاطمہ خواہر شور شرابہ ہے تو مائک بند رکھیے. دفعہ کو بھی کہتے ہیں ایک بار ایک دفعہ. اور بوجھ کو بھی کہتے ہیں البتہ یعنی یقیناً. البتہ یعنی یقیناً. بہره‌مند شدن. بہره‌مند شدن. بله بہره‌مند شدن یعنی فائدہ اٹھانا. کوئی چیز بله ما بله چیز بگید مثلا ما
از مثلا در خانه یا بگید در مدرسه بله به چیزهای زیاد بہرے مند میشویم، یعنی بہت سی چیزیں ہمیں ملتی ہیں بله بله پیشگیری یعنی روکنا، پیشگیری یعنی روک تھام، جسے ہم کہتے ہیں روک تھام. بولے ہندی میں کیا کہتے ہیں؟ بولیے. میری آواز نہیں آ رہی ہے آپ لوگوں کو کسی کو؟ جی آ آ رہی آگا. کبھی کبھی ایسا لگتا ہے کوئی نہیں بولتا ہے. آ رہی ہے روک تھام. روک تھام میں پوچھ رہا ہوں، روک تھام ہندی میں روک تھام بولتے بله ہیں؟ آقا بله آقا. تابیدن یعنی چمکنا، چمکنا تابیدن یعنی چمکنا. چمکنا. آفتاب میتابد، بله ماه میتابد. بله متوجه هستی؟ جی بلے آگا. پاک کنم دوستان، پاک کنم. بله پاک ہو. نوشتی بله آقا. ہمیں جی بله بلے آگا. بله no problem. خیلی خوب. بعد از تابع بله تاریخ، آقا. تاریخ تاریخ بله تاریخ. خیلی خوب. چراغ، یعنی چراغ. چراغ بله. چرخیدن چرخیدن بله چرخیدن بله چرخیدن. دوستان می بامن بخوانی. تاریک، بله آقا. چرخیدن تاریخ چراغ چنانچه، چرخیدن چنانچه بله چنانچه. بله بله خاصیت، خاصیت بله دور، دور بله بنویسی دور. بله رسیدن بفرمایید دوستان. رسیدن رسیدن بله رو روبه، روبه روبه بنویسم. بله تاریخ، آقا. تاریخ یعنی تاریخ. تاریخ تاریخ یعنی اندھیرا تاریکی. اندھیرا. تاریکی کے معنی اندھیرا کہیں، تاریکی کے معنی اندھیرے کہیں. جہاں پہ تاریکی ہو وہ جگہ اندھیری جگہ، اندھیری بلے. جگہ چراغ یعنی چراغ، چراغ کے معنی چراغ کے بھی ہیں، بلب وغیرہ کے بھی ہیں. بله آقا. چرخیدن، چرخیدن کے معنی گھومنا. چرخیدن یعنی گھومنا. یعنی گھومنا. چرخیدن، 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 چرخیدن. اوکے بلے بله آقا. چنانچہ، چنانچہ یعنی اس لیے. خاصیت یعنی کوالٹی، صفت. اسپیشلسٹی بلے. دور یعنی چاروں طرف، دور یعنی اطراف، بله چاروں طرف. اراؤنڈ بلے. رسیدن، رسیدن یعنی پہنچنا. روبے، روبے یعنی سمت، سمت طرف، سمت، سمت طرف. روبے قبلے، روبے بله قبلے، طرف قبلے کی طرف. روبے قبلے، قبلے کی طرف. بلے بسوئی. روبے قبلے، قبلے کی طرف. روبے پھر مادر ممی کی طرف. بلے پاک کنم دوستان نوشتی. بله آقا نوشتم. بلے آگا. بعد از این چی بود؟ بعد از این می نویسید دوستان یا نه؟ سوختن، بله آقا نوشتم. سوختن. این چی؟ بفرمایید. سوختن، سوختن. سوختن. بله سوختن، سوختن. بله. شگاف انگیز، شگاف
انگیز انگیز بله شگفت انگیز بله علاوه بر علاوه بر بلے علاوہ بر علاوہ فارسی میں علاوہ بر کے علاوہ کیا ہوتا ہے یک علاوہ بر دو میشے سے یعنی بے اضافے علاوہ بر اس کے بلے علاوہ اضافے اضافے فاصلے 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 Distance. فاصلے قرار گرفتن قرار قرار گرفتن قرار گرفتن گردش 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 بله بفرمایید گردش گردش بلے آقا گردش گھومنا. این چه میخوانیم این چه میخوانیم مؤثر مؤثر مؤثر. مؤثر مؤثر بلے بله. مؤثر مؤثر. مؤثر مانع مانع بله مانع سوختن یعنی بله. جلنا سوختن یعنی جلنا بله امروز جلنا بریانی آقا سوخت امروز بریانی سوخت جل گئی مثلا بله یا بله آقا بله امروز یہ خانے آتش گرفت یہ خانے آتش گرفت ایک گھر میں آگ لگ گئی خیلی چیزها به خاطر آتش سوختن بہت سی چیزیں آگ کی وجہ سے سوکھ جل گئیں جل گئی تعجب آور تعجب آور بلے حیرت انگیز حیرت انگیز حیرت انگیز تعجب آور حیرت انگیز حیرت انگیز حیرت انگیز علاوہ بر علاوہ بر یعنی اس کے علاوہ اس کے علاوہ. اس کے علاوہ بله اس کے علاوہ فاصلے فاصلے یعنی فاصلہ فاصلہ ڈسٹینس قرار گرفتن موجود ہونا گردش گردش یعنی اردو میں بھی ہوتا ہے گھومنا. ورزش کرنا اثردار مؤثر یعنی اثردار اثر انداز. معنی معنی یعنی رکاوٹ معنی نہیں جی. معنی یعنی روکنے والا رکاوٹ رکاوٹ. متوجہ ہے دوستان بلے بلے آقا آقا بله پاک کنم دوستان بلے پاک بلے آقا پاک کنید خیلی خوب نقطه نقطے یخ بستن نقطه یخ یعنی برف یخ بستن بستن کے معنی باندھنے کے ہیں یخ بستن کے معنی باندھنے کے ہیں برف باندھنا نہیں ہے یخ بستن ایک برف بن جانا بلے بن جانا آب یخ می بندر بلے برف بننا بلے نقطه یعنی نقطه یعنی نقطہ ڈاٹ ڈاٹ بلے یخ بستن باؤنڈری ہو جائے گا. برف بننا برف آقا بننا. درندش آقا بھلے فرمائیے درندش بمانے جاؤ مکان نقطے ہاں نقطے جاؤ مقام بھلے نقطے بھلے بن نقطے نقطے یعنی نقطے کے معنی نقطہ بھی ہے نقطہ یعنی مقام مقام بے معنی یہ نقطے بے معنی یہ بھلے چفرمو جی نقطے بے معنی یہ مکان جاؤ مکان بھلے مکان جگہ جگہ نقطہ یعنی جگہ بھلے آفتاب بھلے در ان نقطے بھلے در ان نقطے گردش می کند اس پوائنٹ پہ اس جگہ پہ گھومتا ہے مثلاً بھلے یخ بستن یعنی برف بن جانا پاک کنم دوستان نوشتی بلے آقا نوشتم خیلی خوب دوستان نقطه ها و در این درس که نقطه ها هست خیلی راحت است خیلی راحت بله آقا خیلی راحت است چون که شما نهایت درباره اینها خواندید درباره بعضی از یکی است بله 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 آقا نگاه کنید دوستان بله یکی از نقطے جو پڑھیں گے ہم کس کے بارے میں پڑھیں گے یکی از و
बाजी आज। आप जानते हैं जब यकियाज या बाजियाज आता है तो उसके बाद जो आएगी वो जमा आएगा, इसके बाद जमा। भले यकियाज दानिश जुयान, यकियाज दानिश जुयान या यकियाज दानिश जुहा, यकियाज दानिश जुहा स्टूडेंट्स में से एक, यकियाज दानिश जुहा खेली सिरवतमंद स्टूडेंट में से एक बहुत मालदार है। भले मेन पॉइंट क्या है, मेन पॉइंट बाजियाज यकियाज के बाद जमा आता है, जमा बाजियाज। भले बाजियाज दोस्तान, बाजियाज दोस्तान बराए ज़ियारत रफ्तान, बाजियाज दोस्तान चला हरफ नहीं मिजनी शुमा भले आ जाओ। भले बाजियाज दोस्तान, तो यहाँ पे कोई भी आएगा जमा आएगा, जमा आएगा बाजियाज दोस्तान। भले मुतवज्जह हस्ती। भले भले आ जाओ। लेकिन यहाँ पर ये कियास बाजियास दूसरा वाला बताना चाह रहे हैं। मेन बात ये है कि ये कियास दोस्तान, ये कियास दोस्तान माँ, ये कियास दोस्तान माँ बाजार रफ्त, हमारे फ्रेंड में से एक बाजार गया है, या बाजियास दोस्तान माँ भले बराए ज़ियारत रफ्तान। तो ये बात आप दूसरी किताब में पढ़ चुके थे कि ये कियास और बाजियास के बाद जमा आता है, जमा आता है। यहाँ पर कुछ और बताना चाह रहे हैं, यहाँ पर सिफत के साथ कैसे इस्तेमाल होगा, ये सिफत के साथ कैसे इस्तेमाल होगा। मिसाल के तौर पर निहात बेइजाफे ये बेफरमाए निहात ये कियास या बाजियास, ये की आज बेइजाफे ये सिफत आली, सिफत आली, सिफत आली बेइजाफे ये वाले वाजे ये जम, वाजे ये जम, जमा वर्ड आना है, जमा वर्ड आना है, बेइजाफे ये फेल, बेइजाफे ये बेफरमाए फेल। निगाह तो नहीं, निगाह तो नहीं फातिमे ये कियास, ये कियास सिफत आली मुवफ़्फ़क़ तरीन, मुवफ़्फ़क़ तरीन। भले सिफत आली कौन सी है, भले में तरीन लगी हुई होती है, सिफत आली कह लीजिए सिफत तरीन। फातिमे ये कियास मुवफ़्फ़क़ तरीन दानिश जुहास, ये कियास मुवफ़्फ़क़ तरीन दानिश जुहाई मदरसे आस। भले तलबे तलबे दानिश जुए दानिश जुहाये मदरसे दानिश जुहाये दानिशगाह आस्त। हमने जो इससे पहले प्रैक्टिस की थी वो क्या थी, इसे हटा के देख लीजिए। निहात ये कियास वाजे जम, पहले ये कियास मुस्तक़बल, या देखिए ये की अज, या यहाँ से पढ़ा तुमने ये की अज दोस्तान माँ बाजार रफ्तान, हमने ये पढ़ी थी। दोस्तान या ना भाई, हमने कौन सी पढ़ी थी, ये की अज भले शहर हाये भले ये किया शहर हाये ईरान तेहरान अस्त, तेहरान अस्त, या बेबी ये तेहरान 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 ये कियास शहर हाये बुजुर्ग ईरान अस्त, ये कियास शहर हाये बुजुर्ग ईरान अस्त, ईरान अस्त। हमने जो अभी तक पढ़ा था क्या पढ़ा था, तेहरान ये कियास के हमने ये पढ़ा था कि ये कियास के बाद हमेशा वर्ड जमा आएगा, क्योंकि जमा में से में से तो एक आएगा, या बाजियास के बाद हमेशा जमा आएगा, हमने ये पढ़ा था। मसलन तेहरान ये कियास शहरहाई बुजुर्ग ईरान अस्त, तेहरान ईरान के बड़े शहरों में से एक शहर है, या बाजी बाजी अस शहरहाई ईरान खैली बुजुर्ग हस्तान, बाजी अस शहरहाई ईरान खैली बुजुर्ग हस्तान, शहरहाई ईरान खैली बुजुर्ग हस्तान, खैली बुजुर्ग हस्तान। तो निगाह कुली दोस्तान, ये बाजियास के बाद शहर हा जमा है, ये कियास के बाद भी हमने ये दूसरी किताब में पढ़ा था कि बाजियास और ये कियास के बाद हमेशा जमा आता है, मुतवज्जह हस्ती। लेकिन यहाँ पर क्या बताना चाह रहे हैं
صفت عالی کے ساتھ یہ کیا بازیاس کا استعمال. صفت عالی یا صفت برترین، صفت ترین، صفت ترین کہہ لیجئے، صفت عالی کہہ لیجئے. تو یہ کیسے بنے گا؟ پہلے نہاد لائیں گے. نہاد یعنی جملے کا وہ پارٹ جس کے بارے میں بتایا جا رہا ہے یا پوچھا جا رہا ہے. بھلے اس کے بعد بے اضافہ دوستان یہ کیاز یا بازیاس، وہ بے اضافہ صفت عالی، بے اضافہ واجب جمع. دیکھیے یہ پوائنٹ وہی ہے کہ بازیاس اور یہ کیا اس کے بعد جمع آتا ہے. بھلے اس کے بعد فعل یا میں بھی فوقے میں یہ کی از موفق ترین دانش جو ہے یہ دانشگاہ. فاطمہ یونیورسٹی کے اسٹوڈنٹ میں سے موفق ترین سب سے کامیاب لوگوں میں سے اسٹوڈنٹ میں سے ایک ہے. فاطمہ اسٹوڈنٹ کے سب سے کامیاب اسٹوڈنٹ میں سے ایک ہے. تو اسٹوڈنٹس جمع ہے نا، ان جمع میں سے ایک ہے، لیکن یہاں ان جمع میں سے ایک نہیں ہے. دانش اسٹوڈنٹس تو بہت سے ہیں، لیکن ان اسٹوڈنٹ میں جو سب سے زیادہ کامیاب ہے اس میں سے ایک ہے، اس میں سے ایک ہے. متوجہ شدید؟ متوجہ شدید؟ یا بازی نگاہ کنی، بازی از درس خان ترین، درس خان یعنی یکیاز یا بازیاس کے بعد صفت عالی کا استعمال بتا رہے ہیں. یہ جمع تو رہے گا قاعدہ والا کہ یکیاز اور بازیاس کے بعد جمع آتا ہے، لیکن یہ صفت عالی کے ساتھ استعمال کرنا بتا رہے ہیں. بازیاس درس خان ترین، بازیاس درس خان ترین دانش جوہا، دانش جو نگاہ کنی، جمع آیا نہیں آیا؟ بازیاس درس خان ترین دانش جوہا بے ایران رفتن، بے ایران رفتن. یعنی بازیاس درس خان ترین دانش جوہا بہت زیادہ پڑھنے والے اسٹوڈنٹ میں سے بعض، بہت زیادہ درس خان ترین بہت زیادہ پڑھنے والے، بہت زیادہ پڑھاکو اسٹوڈنٹ میں سے بعض ایران رفتن، ایران گئے. متوجہ ہستی دوستان یا نا؟ بھلے متوجہ ہستی؟ یعنی یکیاز، بازیاز، تعدادیاز. دیکھیں کچھ سم یکیاز، بازیاز، تعدادیاز، یکیاز، بازیاز، تعدادیاز. تعدادی از یعنی میں سے، تعدادی یعنی کچھ، بازی یعنی کچھ، بازی کے معنی بھی سم ہے، تعدادی کے معنی. گروہی کے معنی بھی وہی ہے، گروہی از دانش جوہا اسٹوڈنٹ میں سے ایک گروہ، اسٹوڈنٹس میں سے ایک گروہ. متوجہ ہے نا؟ بھلے دیکھا کنی یہ کیاس کو پڑھ لیا ہم نے. فاطمہ یہ کیاس موفق ترین دانش جوہا دانشگاہ. بازیاس درس خان ترین دانش جوہا ایران رفتن، بعض سب سے زیادہ پڑھنے والے اسٹوڈنٹ میں سے بعض ایران چلے گئے. تعدادیاز لکھا کنی، بھلے تعدادی از شیرین ترین سیبھا خریدم. یعنی تعدادیہ شیرین ترین سیبھا سب سے زیادہ میٹھے سیبوں میں سے کچھ خریدم میں نے خریدے، بہت زیادہ میٹھے سیبوں میں سے کچھ میں نے خریدے. گروہی از مثلا عادل ترین مردمہا بلے گروہی از عادل ترین مردمہا کشتے شدن یا شہید شدن. یعنی بہت زیادہ عدل کرنے والے لوگوں میں سے ایک گروہ، بہت زیادہ عدل کرنے والوں میں سے ایک گروہ، لوگوں کے سب سے زیادہ بہت زیادہ عدل کرنے والوں میں سے ایک گروہ شہید ہو گیا. ایک گروہ شہید ہو گیا. کشتے شدن یعنی شہید شدن، کشتے شدن یعنی قتل ہو گیا، یعنی شہید ہو گیا. متوجہ شدید یہ کیاس، بازیاس، تعدادیاس، گروہیاس. یہ وہ کلمات ہیں یہ کیاس، بازیاس، تعدادیاس، گروہیاس کہ جن کے بعد ہمیشہ ورڈ
جمع آئے گا. لیکن یہاں پہ ایکسٹرا چیز سکھا رہے ہیں کہ ان کے بعد صفت عالی کا استعمال کیسے. وہ سیم رہے گا, بعض اس کے بعد جمع اور فعل, لیکن اس میں صفت عالی کا اضافہ بھی کر کے بتانا چاہ رہے ہیں آپ کو. پہلے ہم نے پڑھا تھا یہ کی از دانشجوہا, یہ کی از دانشجوہا یہ مدرسے یا دانشگاہ, یہ کی از دانشجوہا یہ دانشگاہ ایران رفت, یعنی اسٹوڈنٹس یونیورسٹی کے اسٹوڈنٹ میں سے ایک ایران چلی گئی یا ایران گئی. ٹھیک ہے, لیکن یہاں پہ کیا فاطمہ میں یہ کی از موفق ترین دانشجوہا یہ دانشگاہ, یہ قاعدہ قانون باقی رہے گا یہ کی از کے بعد جمع, لیکن یہاں پر صفت عالی کے ساتھ یہ کی از اور بعضی از کا استعمال سکھا رہے ہیں. موفق ترین, شیرین ترین, عادل ترین, اور وہ اس کے بعد جمع. بعضی از شیرین ترین, سیبھا را خریدم, وہ میٹھے سیبوں میں سب سے زیادہ میٹھے سیبوں میں سے کچھ میں نے خریدے. وہ تعدادی گروہی از عادل ترین مردم بلے کشتے شدن. متوجہ شدید کہنا یہ ہے کہ پہلے نہاد لانی ہے, بعض جگہ نہاد نہیں بھی لانی ہے, بازی اور تعدادی میں نہاد لانی ہے, اس کے بعد بولیے بازیاز اور اس کے بعد صفت عالی, صفت عالی, اس کے بعد جمع ورڈ, اس کے بعد فعل, اس کے بعد فعل, نہاد بے اضافے میں فرمائی بازیاز یہ کی از, بے اضافے صفت عالی, بے اضافے واجہ جم, بے اضافے فعل, یہ سب ملا کے ایک جملہ بنائیں گے تو یہ کی اس کے ساتھ صفت عالی کا استعمال آیا ہے. اور یہ بات تو ہم جانتے ہیں کہ اس کے بعد یہ کی اس کے بعد ہمیشہ جمع آئے گا, جمع ورڈ آئے گا. متوجہ بلے متوجہ شدیم بے فرمائی بلے نگاہ کنید. درس چندم, درس 15, درس 15 آنچہ درس بھی خانیم, جو کچھ ہم اس درس میں پڑھیں گے متن میٹر جو ہے وہ کس بارے میں, چراغ آسمان, چراغ آسمان کا چراغ یعنی چاند کے بارے میں, مون کے بارے میں, سورج, چاند بھی تو آسمان کا چراغ ہے, دن میں چراغ کی ضرورت تھوڑی پڑتی ہے. بھلے دیکھ چلیے چاند ہو سکتا ہے یا سورج بھی ہو سکتا ہے. بھلے آفریدگار یعنی پیدا کرنے والا, آفریدن سے ہے, اس میں فاعل ہے پیدا کرنے والا, پیدا کرنے والا. ازل رو, اس وجہ یہ ورڈ ہم نے پڑھ لیے, نقطے ہاں میں ہم پڑھیں گے یہ کیا اور باقی اس کا استعمال, لیکن جملے کے اندر, اور ہم پڑھ چکے ہیں یہ کی ایک بات تو اس کے بارے میں ہم پہلے سے جانتے ہیں, یہ کی از, بازی از, تعدادی از, گروہی از, اس طریقے کے ورڈز کے بعد ہمیشہ جمع استعمال ہوتا ہے. بس اس میں جمع آتا ہے. سکھایا صفت بیشتر بیدانی میں خورشید و ماہ, سورج اور چاند کے بارے میں پہلے چاند پڑھیں گے. ہاں سورج ہی ہے بھائی, سورج ہی ہے. چراغ آسمان, چراغ آسمان کتنا کھلا ہوا ہے, چراغ آسمان, آسمان کا چراغ. یکی از موجودات شگفت انگیزی کے خداوند آفریده خورشید است. یکی از موجودات شگفت, دیکھیں یکی از کے بعد جمع آیا ہے, موجودات, موجود نہیں ہے موجودات. تعجب خیز, تعجب آور مخلوقات میں سے ایک کے جسے خدا نے خلق کیا ہے, تعجب آور مخلوقات میں سے ایک کے جسے خدا نے خلق کیا ہے, تعجب آور موجودات میں سے ایک پہلے کیسے ترجمہ کریں گے, تعجب آور مخلوقات موجودات میں سے ایک کے جس کو خدا نے خلق کیا ہے خورشید سورج ہے, سورج ہے. شگوف انگیز مخلوقات کے جن کو خدا نے خلق کیا ہے ان میں سے ایک سورج ہے. فاصلہ خورشید و زمین, فاصلہ یہ خورشید و زمین, سورج اور زمین کا فاصلہ ڈسٹینس بے اندازے اس کے اس مقدار میں ہے, اس حد میں ہے کہ اگر مقداری خورشید نزدیک تر بود, اتنے فاصلے میں ہے اس کا ڈسٹینس, اس زمین اور آسمان کا ڈسٹینس فاصلہ اتنی مقدار میں ہے کہ اگر مقداری خورشید نزدیک تر بود, اگر اس سے تھوڑا سا بھی اگر زمین سے نزدیک ہوتا, زیادہ اس سے تھوڑا سا بھی زیادہ نزدیک ہوتا,
کتنا 1 انچ 2 انچ 5 انچ 7 انچ تھوڑا کتنا بھی سا اگر تھوڑا نیچے ہو جاتا ہمیں چیز در ہوئے زمین بھی سوکھ تمام چیزیں زمین پہ جل جاتی ہیں وہ چنانچہ مقداری دور اور اگر چنانچہ یعنی اور اگر کیا چنانچہ کے معنی ہے اور اگر مقداری دور تر بود اور اگر تھوڑا سا دور ہوتا اگر دیکھ سورج اور زمین کا فاصلہ اتنا ہے کہ اگر اس سے تھوڑا سا قریب ہوتا تو سب جل جاتا تو سب جل جاتا دور تر بود تھوڑا سا زیادہ ہوتا ہمیں دور ہو جائے تو سب تمام چیزیں برف بن جاتی وہ اگر خورشید فقط از یک نقطے میں تعبیر اگر سورج فقط ایک علاقے میں چمکتا بھلے نور آن پہ ہمیں جانے میں رسی تو اس کا نور سب جگہ نہیں پہنچ پاتا اگر نہیں پہنچ پاتا بھلے کسی ایک پوائنٹ کو ایک حصے پر کوئی حصے پر چمکتا تو اس کا نور سب جگہ نہیں پہنچ پاتا کیوں زیرا کوہا اگر سورج ایک ہی جگہ پہ چمکتا رہتا تو بھلے زیرا کیوں اس لیے کہ کوہا پہاڑ جنگل ہا دیوار ہا و ساختمان ہا جنگل دیواریں بلڈنگیں مختلف بلڈنگیں بھلے مانع عبور نور آن میشوار اس کے نور کے عبور کرنے سے کراس کرنے سے رکاوٹ بنتی ہیں اس کے رکاوٹ بنتی ہیں کون کون سی چیزیں اگر سورج ایک ہی جگہ چمکتا رہتا تو پہاڑ بلڈنگیں دیواریں یہ چیزیں دوسری جگہ اس کے نور کو پہنچنے سے روک دیتے ہیں رکاوٹ بنتے ہیں عظیم روح اسی وجہ سے کیونکہ سورج اگر ایک جگہ چمکتا تو بہت سی جگہ نہیں پہنچ پاتا اس کا نور اس لیے آفریدگار توانا نے قدرت مند خالق قدرت مند خلق کرنے والا یعنی پروردگار عالم آن را بگونه ای خلق کر دیا سورج کو اس طریقے سے خلق کیا ہے بگونه ای یعنی اس طریقے سے خلق کیا ہے کہ ہر روزانہ از مشرق طلوع می کند مشرق سے طلوع کرتا ہے وہ سپس اور اس کے بعد کم کم تھوڑا تھوڑا بالا تر بھی آیت کم کم اوپر اور اوپر آئے وہ ہنگام ظہر کے وقت در وسط آسمان قرار گیرد آسمان کے بیچ میں قرار پائے وہ بے ہمیجہ بے تابد اور یعنی خداوند عالم نے اس طریقے سے خلق کیا ہے کہ وہ روزانہ مشرق سے طلوع کرے اس کے بعد تھوڑا تھوڑا اوپر اور اوپر آئے وہ ظہر کے وقت آسمان کے بیچ میں قرار پائے وہ بے ہمیجہ بے تابد ہمیجہ اور ہم سب جگہ چمکے ہر جگہ چمکے وہ دوبارہ کم کم روبے پائن بے رواد اور دوبارہ تھوڑا تھوڑا نیچے کی طرف جائے وہ سرانجام آخرکار در مغرب نارتھ میں ایسٹ ویسٹ میں غروب ہو جائے وہ در نتیجے میں ہمیجہ از نور آن بہرے مند شون اور نتیجے میں تمام جگہیں اس کے نور سے فائدہ اٹھائیں اگر سورج مشرق سے نکل کر تھوڑا اوپر جا کے وہیں رکا رہتا دن بھر تو جہاں بلڈنگیں اس کا سورج پہاڑ وغیرہ اس کا نور دوسری جگہ جانے سے روک دیتے ہیں لیکن خدا نے اس طریقے سے خلق کیا ہے کہ وہ نکلتا ہے نکل کے بڑھتا رہتا ہے سب جگہ جن جگہوں پہ مشرق سے نکلتے وقت سایہ پہنچتا ہے اس کی دھوپ پہنچتی ہے وہ دوپہر بعد وہاں دھوپ پہنچتی ہے باقی جگہ ادھر سایہ پہنچتا ہے ایسا یہ نہیں ہے نتیجے میں سب کے ساتھ نور سے اس کے فائدہ اٹھا لیتے ہیں لیکن آنچے راما از حرکت خورشید می بینیم وہ جو کچھ ہم خورشید کی سورج کی حرکت دیکھتے ہیں یہ سورج کی حرکت نہیں ہے کہ مشرق سے نکل کے اوپر کو چڑھتا جا رہا ہے سورج یہ سورج نہیں چل رہا ہے یہ ہلو زمین ہے سورج تو ایک جگہ ہے یہ زمین ہے جو یہاں سے یوں گھوم رہی ہے گھومتے گھومتے یہاں بھلے یہ زمین ہے جو گھوم رہی ہے لیکن جو کچھ ہم سورج کی حرکت دیکھتے ہیں دراصل حرکت زمین زمین کی حرکت کی وجہ سے ہے زمین در ہر 24 ساعت زمین ہر 24 گھنٹے میں ایک بار کامل ایک پورے طور پر ایک مکمل طور پر بدور خود اپنے چاروں طرف میچرخت اپنے چاروں طرف گھومتی ہے وہ در ہنگامے گردش اور جب وہ اپنے چاروں طرف گھومتی ہے اسی وقت گھومتے وقت ہمیشہ ایک طرف بے سوئے خورشید بھی باشد اس کی ایک طرف سورج کی طرف رہتی ہے نگاہ کنی کیسے رہتی ہے یہ بات اگر میں آپ کو سمجھاؤں تو بڑا عجیب سا لگے گا کیونکہ آپ لوگ اس سے بہتر جانتے ہیں کالج یونیورسٹی میں دیکھ کے دیکھیے مثال کے طور پر یہ سورج ہے ٹھیک ہے یہ سورج تھوڑا سا کمزور ہے لیکن ہے سورج جیسے ہی مان لیجئے کہ سورج ہے ٹھیک ہے اب یہ زمین ہے تو زمین میں سورج کس حصے پہ چمک رہا ہے سورج زمین کے اس حصے پہ چمک رہا ہے کس حصے پہ
इस हिस्से पे तो नहीं चमक रहा, लेकिन इसकी जमीन की क्या खास बात है कि जमीन ऐसे घूमती है अपने चारों तरफ, यानी ये हिस्सा यहाँ बढ़ते बढ़ते यहाँ आता रहता है, यहाँ आता रहता है, यहाँ आता रहता है, यहाँ आ जाता है, ये हिस्सा यहाँ आ जाता है, ये हिस्सा यहाँ आ जाता है, फिर उसके बाद घूमते घूमते ये वाला हिस्सा इधर आ जाता है और ये वाला हिस्सा इधर आ जाता है, ऐसा ही है बड़े जी। मगर आपने एक चीज और पढ़ी होगी कि जमीन 2 चक्कर काटती है। देखिए जमीन कितने 2 तरह के चक्कर काटती है, जमीन 2 तरह के चक्कर काटती है। एक चक्कर तो अपने चारों तरफ, जब यह एक पूरा चक्कर मुकम्मल कर लेती है तो सूरज यहाँ था तुलू हुआ, जब ये जगह यहाँ आ जाती तो गुरूब हो जाता है, पूरा एक दिन हो जाता है। कितना? एक दिन। लेकिन इसी सूरत में कि जमीन अपने चारों तरफ घूमती है, इसी सूरत में ये ऐसे भी घूमती है, ऐसे भी घूमती रहती है जलेबी की तरह। तो जब ये अपने चारों तरफ चक्कर पूरा करती है तो एक दिन बनता है, और जब ये पूरा ऐसे चक्कर पूरा करती है तो महीना बनता है, साल बनता है, साल आ गया, साल बनता है, तो हो सकता है साल बनता हो। मैं इसीलिए कह रहा था कि ये चीज आपको समझाना वाले ऐसा ही है जैसे सूरज को रोशनी दिखाना, क्योंकि आप मेरे से बेहतर जानते हैं ये चीज। मुतवज्जह हस्ती तो आप क्यों बता रहे थे? भले देखिए कोशिश कर रहा था कि शायद मुझे भी मालूम हो। भले बहरहाल हफ्ते दिन महीने ऐसे ही बनते हैं। हाँ ये बताया, देखिए बताया तो जिस वक्त ये घूमती है तो हंगामे गर्दिश घूमते वक्त हमेशा ये तरफ हमेशा जमीन का एक तरफ एक हिस्सा बेसुए खुर्शीद भी बादशाह सूरज की तरफ रहता है, रोशन वाज़े है वो आंजा रूज, जहाँ पे सूरज के सामने जो हिस्सा है जमीन का वहां दिन है, वह तरफ और उसकी दूसरी तरफ पुष्ट खुर्शीद सूरज की तरफ है, वो तारीख का अंधेरा है कि बेआन शब गुफ्ते शब, उसको शब कहा जाता है। जमीन दर हर साल, जमीन हर साल में 365 बार खुर्शीद भी चरखत सूरज के चारों तरफ घूमती है, वो दर हमान हाल उसीबा बेदौर खुर्शीद हम बेदौर खुर्शीद। अल्लाह अकबर, अभी देखे मैं सही कह रहा था, मैं सही कह रहा था, आप गलत थे। 365 बार अपने चारों तरफ घूमती है, तो 365 बार जब घूमी तो साल वो दरहमान हाल, जब अपने चारों तरफ घूमती है तो साल वो दरहमान हाल, उसी हालत में बेदौर खुर्शीद हम भी चरखा सूरज के चारों तरफ भी घूमती है कि बरसरान कि उसकी वजह से माह महीने वजूद में आते हैं। भले यानी मैं सही था इसका मतलब। अलावे बरईना इसके अलावा खुर्शीद खाली यही फायदा नहीं है कि वो जमीन को रोशन करता है, कि जमीन को रोशन करता है, खाली यही फायदा नहीं है सूरज का। अलावे बरईना इन चीजों के अलावा महीने फसल दिनों के अलावा फवाइद दीगरी नीज दारा दूसरे फायदे भी रखता है सूरज। अज नजर इल्मी साबित शुदे अस इल्मी एतबार से बात साबित हो चुकी है कि नूर खुर्शीद खासियत दारूई हम दारद दवाई की खासियत भी रखता है। ये इसमें विटामिन डी मिलता है ना, खाली विटामिन डी नहीं मिलता है, बीमारियों को जिस्म से और पेड़ पौधों से और हर चीज से जमीन से खत्म करता है। तो ये इल्मी एतबार से बात साबित हो चुकी है कि खुर्शीद का नूर खासियत, और इसका एहसास अब कोरोना में सबको हो गया होगा कि जब डॉक्टर बिठाते थे रोज सुबह 10-15-20 मिनट सूरज के अंदर सामने, पहले सूरज के अंदर दवाई सूरज के सामने, सूरज में जहाँ पे सेंटर बने हुए होते थे वहाँ पे धूप में रोज बैठाया जाता था। वो दर पेशगीरी नहीं रोकना, वो दरमाने बेसियारियत बीमारियां मुअस्सिरत बहुत सी बीमारियों को रोकने और उसका इलाज करने में मुअस्सिर यानी असरदार है। मुहम्मदिन व आलिहि ताहिरीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अज्जिल फरजहुम। इंशाअल्लाह फर्दा हर दो तमत नस्युआमी पुरसम मुवफ़्फ़क़ व मुअय्यद बाशीद, मुराक़िब खुदतान बाशीद, खुदा निगहदारे शुमा, खुदा निगहदारे शुमा, खुदा हाफ़िज़ शुमा। मुतवज्जिह